سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. امروز قراره گردشی داشته باشیم در بازار محلی لاهیجان. امیدوارم که از این گردش لذت ببرید. خیلی ممنون. حاج خانم، چه همی داشتی، حاج خانم؟ دریایی پرورش. آقای، خدا باشه. نقشه نمی‌تونم. نقشه نهایتاً اینجوری درست کرد. بعد تو باید کش سیب اعلا ببر. کش سیب اعلا ببر. اللهم صل على محمد. اون 50 تومانی اگه. اینجا قایق فروشی نیست. برگ سیر بدن، برگ سیر. سلام، قربان. بگیریم. اونم دستان. شب بیدارم. آسه، چقدر بسی؟ 10 تا 80. 10 تا 80. 10 تا یه. الان جوانی مثلاً آدم عاقبت باید بخیر. چیکار کنم؟ تو اینجا بی‌کارم؟ برو بزن رئیس تو دنبال کنم. 40 تومن، اونم 30 تومن بو آخر. خیلی خوشحالم. یک دانه دیگه، تربچه، دو تا تربچه دانه. یه دانه نعنا دانه. یه دانه کبک دانه. درست دیگه. برای چهره زیبای ما نباشه تو فیلم فایده نداره. چهره زیبای ما باشه دیگه. شک داشته باشید. دم شما گرم. خیلی خوش آمدید. 70 تومن. اون در 350. با ما. آقا، سلام آقا. سلام، چاکرم آقای راز. سلام، سلام. بچه، کی پیر خدا بیامرزه. خدا مادر تو بیامرزه. کی پیر مهربانی داشت. کی پیر مهربانی داشت. یا آدم، ایران. خوبی؟ شیمی خاک پا. شیمی کوچیکه، ولی درزی شیمی باشه. روز. واقعاً، واقعاً. نیست چیه؟ این اصلاً چی؟